آپ آزاد ہو اس ملک پاکستان میں، جہاں چاہو وہیں جاؤ، مسجد میں چاہو، مندر میں چاہو یا کسی چرچ میں چاہو، جہاں چاہو وہیں جا سکتے ہو۔ آپ ایک آزاد ملک پاکستان کے وارث ہو۔ اے ڳالھیں تہاکوں یاد ہن، کئیں کیتے ہن ساکوں؟ اے ساݙا بابائے قوم قائد اعظم محمد علی جناح صاحب ساکوں آکھیا۔ اوندے ڳالھیں دے اتے میکوں ہک چیز میݙے سامݨے آئے، میکوں یقیناً جھٹکا ملے جو اے جتنا ایڈوانس ذہن رکھݨ والے کوں اینجھے ڳالھیں یاد ہن کہ تساں آزاد ہیوے، تساں جتھاں چاہو ونڄ سڳدے ہو۔ تو انہیں کوں ایں چیز دا پہلے پتہ ہئی، اگر ہندوستان دے وچ جیڑھے مسلمان ہن انہیں دا کیا حال ہے۔ او چیز تقریباً اڄ توں 15 ݙیہاڑاں پہلے ݙو پیو پتر کراچی اچ ودے ہن، پناہ دی درخواست ݙیندے، پناہ دے کیتے منتاں کریندے۔ تے کل جیڑھا میچ ہئی پاکستان تے، ایہو سوری، ہندوستان تے سری لنکا دے درمیان، ہندوستان دا معروف فاسٹ بولر محمد شمی، جئیں پنج وکٹاں گھدن، تے اوں گھٹنے وی ٹیکن، ہتھ وی ٹیکن، مگر سجدے تک اوندا سر زمین تک نہیں ونڄ سڳیا۔ کتنا فاصلہ ہئی گھٹنے ٹیک کے، ہتھ وی ٹیک کے، متھے کوں زمین تے نیوݨ تک کتنا فاصلہ ہئی؟ کوئی نہ ہئی نا فاصلہ۔ ہک سیکنڈ we نہ لڳدا ہئی، لیکن ہک سیکنڈ we اوندا متھا تلے نہیں ونڄ سڳیا۔ اے جتنا او ہک جیڑھا ہے نا، مجبوری دے عالم وچ اپݨا زندگی گزریندے پئے۔ مسلمان ہے محمد شمی، تے سجدہ ساݙا مسلمانیں دا عقیدہ ہے، اساں اللہ تعالیٰ کوں کریندے ہیں۔ ہر خوشی دے حالت وچ ساکوں ہر اچیومنٹ، کامیابی دے وچ اوندے اڳوں سجدہ ریز تھیوݨ کہ ایہو سمجھے کہ اللہ تعالیٰ دے سامݨے اللہ تعالیٰ دی بڑائی، اللہ تعالیٰ دے جیڑھے انسان کوں قابلیتاں ݙتن انہیں دے اتے شکرانہ ادا کریندے۔ سو محمد شمی نہیں کر سڳیا سجدہ، تو میکوں اتھاؤ کنیں یاد آ ڳئے، بابائے قوم ساکوں ٹھیک آکھ ڳیا کہ تساں آزاد ہیوے۔ پاکستانی اساں ناشکرے ہیسے، اساں اپݨی آزادی دی قدر کائے نسے کریندے، اساں ودے ہیں ٹھڈے کھیر کوں پھوکے مریندے۔ جݙݨ ایویں حال تھی ڳیا نا، اڄ جیویں ہندوستان دے وچ مسلمانیں دا ہے، ولا پتہ لڳسی جو ہک سجدہ ݙیوݨ کیتے وی کتنا تکلیف جھیلݨا پوندے۔ تے ݙیکھ گھنو تساں دنیا دے حالات۔ الحمدللہ اساں مسلمان آزاد ہیسے، ساکوں جیویں بابائے قوم آکھ ڳیا، اساں اوویں دے اوویں ہیسے۔ جیڑھے ویلے چاہوں سجدے کریندے ہیں، جیڑھے ویلے چاہوں مسجدیں وچ ویندے کھڑے ہیں، اندے کھڑے ہیں، نمازاں پڑھدے کھڑے ہیں، عبادتاں کریندے پئے ہیں، کہیں قسم دی رکاوٹ ساکوں کائے نہیں۔ مگر جوں صرف ہک لکیر دے پرلے پاسے، اتھاں ہر چیز ہک لمٹ نال تھی سڳدے، باقی ساری چیزیں کوں چھوڑو، عبادت وی لمٹ وچ تھی سڳدے۔ تے جیڑھا عبادت ہے اساں مسلمان کریندے ہیں، پاکستان دے وچ ایندی کوئی لمٹ کوئی نہیں، جیڑھے ویلے چاہو، جیویں چاہو، عبادت دے خاطر اپݨا سر جھکا سڳدے ہو۔ ہندوستان آہدے میں جمہوریت ہاں دنیا دے اتے مشہور و معروف۔ اوندی جمہوریت دا حال اے ہے کہ ہک معروف پلیئر سجدہ تک نہیں کر سڳدا اوندی دھرتی دے اتے، کیونکہ اگر او سجدہ کرے تو ہو سڳدے او انڈین ٹیم کنیں ٻاہر تھی ونڄے، جے نہ تھیوے تو تہاکوں پتہ ہے پاکستان دا کھلاڑیاں کوں اتھاں ݙیکھ کے نعرے مریندے رہ ڳئے اپݨے عقیدے دے، تے جے شری رام پتہ نہیں کیویں نحوستاں آہدے رہ ڳئے۔ انڈیا بالکل صرف ہندوؤں کوں پسند کریندے، اوندے علاوہ او آہدن ساݙے ملک وچ کوئی مذہب نہ ہووے، نہ کرسچن ہووے، نہ کوئی ٻئے بدھ ہووے، نہ مسلمان ہووے، بس اساں ہندو ہووں، ساݙا ہندوؤں دا ملک ہے۔ سو شیم آن انڈیا۔ تے تہاݙے ایں چہرے کنے اساں ویسے واقف ہاسے، مگر اینجھے بندے دے نال وی تہاݙا ایویں رویہ ول ہے تہاݙے کیتے شیم، شیم ہے تہاݙے کیتے۔ سو آزادی اللہ تعالیٰ دی بڑی نعمت ہے۔ پاکستانیو، اللہ تعالیٰ دے حضور ہمیشہ ہمیشہ سجدہ ریز تھیا کرو تے اپݨے ٹھڈے کھیر کوں پھوکے ݙیوݨی بند کر ݙیو۔ کیوں؟ کیونکہ میں اے سوچینداں، او ہک معروف شعر ہے، زبر نہیں زیر ہو جا، کیونکہ آگے پیش ہونا ہے۔ زبر اتوں ہوندے، زیر تلوں ہوندے، پیش سامݨے ہوندے، کہ زبر نہیں زیر ہو جا، آگے پیش ہونا ہے۔ خوش رہو، دعائیں یاد رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔